مدنی دا دربار ساکوں نہیں بھلدا۔ جی، جی، جی۔ اے لکھوائی تاں میں کہیں واسطے ہے، لیکن پہلی دفعہ تہاکوں پیا سݨینداں، توجہ ہووے۔ مدنی دا دربار ساکوں نہیں بھلدا، ݙو جڳ دا مختیار ساکوں نہیں بھلدا۔ پر یارا، مدنی دا دربار ساکوں نہیں بھلدا، نہیں بھلدا، نہیں بھلدا۔ مدنی دا دربار ساکوں نہیں بھلدا، ݙو جڳ دا مختیار ساکوں نہیں بھلدا۔ حسن دا کمال ہے کمال آپ دا، عاشقیں دا حسن ہے بلال آپ دا۔ حسن دا کمال ہے کمال آپ دا، عاشقیں دا حسن ہے بلال آپ دا۔ حبشی سئیں دا پیار ساکوں نہیں بھلدا، ݙو جڳ دا مختیار ساکوں نہیں بھلدا، نہیں بھلدا، نہیں بھلدا، نہیں بھلدا۔ میں ݙو جڳ دا مختیار ساکوں نہیں بھلدا۔ پوری توجہ ہووے، پردہ پینا۔ ساݙے جسم وچ ساہ ہن مدنی۔ اچھا بھائی، ماشاءاللہ، تساں واقعی ݙوہڑے دے اتے کینا ٻولیندے وے کہ ٻولݨ دا حق۔ ماشاءاللہ۔ تے میں بھری ٻدھی ودا ݙوہڑے دی، الحمدللہ۔ سبحان اللہ۔ اتنا میرے کول خزانہ ہے، کہیں خطیب کول کائنی، لیکن میں کوشش کرنا ݙوہڑے کوں سݨا ݙیواں۔ ذرا سبحان اللہ۔ ساݙے جسم وچ ساہ ہن مدنی دے، تعریف نرالی کرݨی ہے۔ لجپال خدا محبوب ݙتے، ساݙی ایں لجپالی کرݨی ہے۔ عامر ناموس رسالت دی ہر جا رکھوالی کرݨی ہے۔ سرکار دا لنگر کھاندے پیوں، اساں نمک حلالی کرݨی۔ ہاں پر یارا، مدنی دا دربار ساکوں نہیں بھلدا، ݙو جڳ دا مختیار ساکوں نہیں بھلدا۔ ہݨ کائنات توں ودھ شعر پڑھدا پیاں، توجہ ہووے، دریا کوں کوزے دے اندر بند کراں۔ آخر ݙساوݨا چاہنا، آپاں حسین حسین کیوں کریندے ہیں؟ وعدہ ازل دا ہا جیڑھا کیتے ادا حسین، ایویں مدینے پاک توں تھیا نہیں جدا حسین۔ میکوں آکھݨ ݙے، میکوں نہ روک، کوئی رب دے رستے تے مال ݙے ڳئے، کوئی ہیرے جوہر تے لعل ݙے ڳئے۔ واہ، واہ، واہ۔ ہاں، کوئی رب دے رستے تے مال ݙے ڳئے، کوئی ہیرے جوہر تے لعل ݙے ڳئے۔ صدیق او ہے جیں سوئی نی رکھی، حسین او ہے جو آل ݙے ڳئے۔ صدیق او ہے جیں سوئی نی رکھی، حسین او ہے جو آل ݙے ڳئے۔ وعدہ ازل دا ہا جیڑھا کیتے ادا حسین، ایویں مدینے پاک توں تھیا نہیں جدا حسین۔ ابن علی غمخوار ساکوں نہیں بھلدا، ملا تے من دی جو لین وسدے، خدا دی عامر ہے دین وسدے۔ اے بہشت دے اندر ضرور ویسن جنہاں دے اندر حسین وسدے۔ ابن علی غمخوار ساکوں نہیں بھلدا، ݙو جڳ دا مختیار ساکوں نہیں بھلدا۔ آقا صاحب شان صحابہ تے قصہ آ ڳئے، میں پڑھدا پیاں، سبحان اللہ۔ نانا چھک کے سبحان اللہ۔ میں پڑھدا پیاں، جئیں دل وچ عشق حضور دا ہے، او دل وچ فرق نہیں تھی سڳدا۔ بے شک، بے شک۔ ہاں، تہاݙا عقیدہ تاں خالص، او لوگ ہی ہے۔ سبحان اللہ۔ اے تساں اپݨے آپ دی گواہی جݙاں ݙیسو، لیکن میں تہاݙے بارے گواہی ݙتی وینداں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیا جیا، جے تک بندے کوں نہ پھرولیا ونڄے، او تک بندے کوں پتہ نہیں لڳدا جو بندہ کیا ہے۔ میں تہاکوں پھرول تے سند ݙتی وینداں۔ سبحان اللہ۔ ہاں قاری طارق، تیݙے پورے 98 دے مجمعے کوں میݙا اعلان ہے۔ میں تیکوں آکھی وینداں، جئیں دل وچ عشق حضور دا ہے، اوں دل وچ فرق نہیں تھی سڳدا۔ اے دل قرآن کتاب جو ہے، کئی میلا برق نہیں تھی سڳدا۔ تے ہر پھل دا عامر عرق ہوندے، ہر شعلہ برق نہیں تھی سڳدا۔ جئیں ٻیڑ اچ پیر علی ہوون، او ٻیڑا غرق نہیں تھی سڳدا۔ چل یار، ہک ٻیا وی سݨ چا، جئیں عشق دے درس اچ سبق پڑھن، او کئی تفصیلاں نہیں پچھدے۔ حق ہے، بے شک، بے شک۔ کلھا علم نہ ہووے، ادب وی نال ہووے، علم دے پڑھے رل ڳئے، عشق دے پڑھے ہوئے نہ کھڑے ویندن۔ پتہ پیا، جئیں عشق دے درس اچ سبق پڑھن، او کئی تفصیلاں نہیں پچھدے۔ ہاں، جئیں عشق دے درس اچ سبق پڑھن، او کئی تفصیلاں نہیں پچھدے۔ رہ تانگھ اچ یمن دے جنگلیں وچ او ٹھڈیاں ہیلاں نہیں پچھدے۔ تے پندھ عشق دے عامر وکھرے ہن، دریا تے جھیلاں نہیں پچھدے۔ حبدار میلاد منائی راہندن، حبدار دلیلاں نہیں پچھدے۔ حبدار دلیلاں نہیں پچھدے۔ حبدار دلیلاں نہیں پچھدے۔ توجہ ہووے، جیڑھے شہر پاک دیاں قسماں خدا کرے، ساکوں مدینے پاک توں نہ کوئی جدا کرے۔ صدیق حضور دا یار ساکوں نہیں بھلدا، ݙو جڳ دا مختیار ساکوں نہیں بھلدا۔ مک ڳئی میری حاضری، آخری مصرع رہ ڳئے۔ آدم توں لا، چھکے۔ ہک نعرہ مرواؤ یار۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ آدم توں لا عیسیٰ توڑیں جیندے وی مقتدی، توقیر وچ قرآن دے جیندی شان ہے وسیع، نبیاں دا سردار ساکوں نہیں بھلدا، ݙو جڳ دا مختیار ساکوں نہیں بھلدا، مدنی دا دربار ساکوں نہیں بھلدا، ݙو جڳ دا مختیار ساکوں نہیں بھلدا۔ ماشاءاللہ۔ اچھا، جیڑھے میکوں سݨ تے ٹھرے وے، الاؤ سبحان اللہ۔ اچھا، میں تاں تہاکوں راضی کیتے، زہرا دا بابا وی راضی تھی پووے۔ آمین۔ لیکن میں جو جلال پور پیر والے توں اے تک